اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک سلام عرض کرداں۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں، بھراواں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، سب توں پہلے تاں اے ویڈیو تساں ݙیکھو، اس توں بعد وت میں السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ لائیو چلے ٻیٹھا میں مخالفیں دی وجہ کہ دلے تھئے پئن، نہیں جاڳدے، انہاں کوں غیرت کائنی۔ اے جدی پشتی پہلے کے ہن دلے، اے وݙے دنیا توں دلے، انہیں جیہاں دلہ میں نہیں ݙٹھا۔ میں اللہ سائیں کے اے دعا منگداں، اللہ سوہݨا کوئی دشمن ݙے نہ وے، غیرت مند ݙے وے، اینجھے دلے ݙتے نہیں، اے جیڑھے دنیا دے گند ہن، دھی چود نہ کہیں دے پیو دا پتہ ہے نہ ماء دا پتہ ہے، ٻیلی کہیں دے پتر ہن۔ غیرت کرے، غیرتی ہیویں، بے غیرت ہیویں، اوویں تک نہیں کپیندی ڳالھ۔ توں بے غیرت جدی پشتی دلہ ہیویں، تیکوں کوئی تکلیف نہیں تھیندی، کجھ نہیں تھیندا۔ میں اگر ݙیکھ غیرتی ہاں، میں مرساں غیرت دے راہ تے مرساں۔ تہاݙے آلی کار میں دلہ نمی۔ جوان ہی، اگر جیکر جوان ہیویں سبھو کے سجھ پاکستان، تیکوں میں ہݨ ݙسیساں آوݨ والے وقت اچ اساں کون ہیں، توں کون ہیں۔ ہݨ تک تائیں ڈھیر گزاری، اساں ڈھیر گزاری ہے۔ اے میری آخری تے پہلی لائیو ہے۔ ہݨ توں 100 لائیواں چلا، بھاویں مندے کڈھ۔ ہݨ جݙݨ میں تیکوں جواب ݙیساں، اللہ خیر کریسی۔ ہݨ یا توں بندوق چلاوݨ جوڳا بچسیں یا اساں بچسوں۔ ہک کم تھیسی، یا تیݙا ککھ نہ بچسی نہ ساݙا بچسی۔ اساں 5 سال پہلے کلمہ پڑھ سر تے کفن ٻدھ گھدا۔ مریڑیاں کوں فلان کیتے تے ٹھیک کیتے تے بمبے تے۔ مریڑیاں کوں تائیں کیا کپیے؟ تائیں کئی شے کائنی کپیا۔ مریڑی 2 سال تیݙے گھر ٹھاکے مریندا رہ ڳئے بسرا۔ تیں چوکھا کجھ ہوندا کیتے چا۔ ہݨ او بہشتی فوت تھی ڳئے، توں لمب بݨ ڳئیں۔ فلان چا کیتے، ڈھینگ چا کیتے می۔ جا سدول وچ ایندے رہ ڳئے، ہݨ تک توں بدمعاش ہی آئے۔ بندوق فیصلہ کرے، بندوقیں دے آسرے تے ودی توں۔ بندوق فیصلہ کرے، پاکستان جل، پاکستان دی بندوق دے فیصلے تے جلدے ہیں۔ جیڑھا توں جیجا بدمعاش ہیں۔ تیݙی سوچ کولوں زیادہ ہر بندہ میکوں ڄاݨدے۔ میں خالی ٹک ٹاکر بدمعاش نہیں، حقیقت دا بدمعاش ہاں میں۔ گولیاں دے آرڈر ساݙے ہن، پولیس مقابلے اساں کیتی ودے ہیں، ہر ترتیب اساں ڄاݨدے ہیں۔ پاکستان جو تیݙی مرضی ہے، اتھاں لوکیشن بھیجے تیݙی مرضی ہے۔ لایا 5 سال دی میں کفن ٻدھی وداں، پیڑ اچ وداں۔ پیڑ ہݨ توں بھلا میکوں ݙس چا ٻیلی کیڑھی جاہ تے تیݙا پیڑ لکیا پئے۔ ݙیکھ اساں اوں پیڑ اچ اندے ہیں یا نہیں اندے۔ اللہ خیر کریسی، چنڳائی تھیسی۔ جی دوستو، ویڈیو ݙیکھ گھدی وے۔ اے ݙو نوجوان ساݙے علاقے دے جیڑھے ٻاہر روزی روٹی دی خاطر ڳئن، ٻاہر مزدوری کرݨ واسطے ڳئن، بھئی اپݨے ٻچاں دا اساں پیٹ پال سڳوں۔ لیکن ساݙے اے جوان، ساݙے اے دوست بھرا اتھاں دشمنیاں پالݨ دے اتے کھڑ ڳئے۔ یار، اڳے تھوڑے نقصان تھئے پئن، تساں ہک ٻئے کوں اے پوزے ݙیندے ٻیٹھے وے، اڳے تھوڑے نقصان تھئے پئن۔ غور تاں کرو ݙیکھݨ، جنہاں جنہاں پوزے ݙتن، جنہاں جنہاں دھمکیاں سوشل میڈیا تے ݙتیاں، کیا اڄ او اس دنیا تے ہن؟ اللہ پاک غریق رحمت کرے انہاں نوجواناں کوں، اللہ پاک جنت الفردوس وچ انہاں کوں اعلیٰ مقام عطا فرماوے۔ مرحوم شاکر حق کوں، مرحوم بسرا مریڑی کوں، اے پچھلے کوٹ ادو دا ہئی، بلو بریار ہئی، اے کݙے ڳئے؟ سوشل میڈیا تے دھمکی ݙتی نے تے لڳے ڳئے۔ جݙݨ ہک دوست بھرا سوشل میڈیا دے اتے آ کے دھمکی ݙیندا ہے، ݙوجھے فریق واسطے لازمی تھی ویندا ہے اوندا جواب ݙیوݨا۔ جیڑھے ݙوجھا فریق جواب ݙیسی تاں وت پہلا فریق ہی جواب ݙیسی۔ تاں بھائی جان، تھوڑا جتنا اپݨی جوانی تے رحم کرو، اپݨے گھر آلاں تے رحم کرو یار۔ کیڑھے چکراں اچ پئے ڳئے وے؟ کیݙے سوہݨے جوان ہیوے، کیݙی سوہݨی زندگی گزردی پئی ہے یار تہاݙی۔ تے تساں اے کیڑھے چکراں دے وچ پئے ڳئے وے یار؟ کجھ تاں اپݨے گھر آلاں دے بارے سوچو چا، اپݨے بھیݨیں بھراواں دے بارے سوچو چا یار۔ تساں ٻاہر روٹی روزی واسطے ڳئے وے، دشمنیاں واسطے تاں نہیں وے ڳئے جو ہک ٻئے کولوں آہدے ہو، تساں لوکیشن بھیجو، میں آندا پیاں۔ توں پاکستان ڄل، میں آندا پیاں۔ یار، مہربانی کرو، اڳے ٻہوں نقصان تھئے پن یار، ٻہوں نقصان تھئے پن۔ اے اساں سرائیکی کلچر والے کیڑھا پیغام ݙیندے پئے ہیں دنیا کوں کہ اساں کس قسم دے لوگ ہیں؟ اساں پیار محبت کرݨ والی قوم ہیں یار، اساں تے پیار محبت والے لوگ ہیں تے اساں تے دشمنیاں ونڈݨ والے لوگ ہی نہ ہیں یار۔ اساں میسج کے ݙیندے پئے ہیں دنیا کوں؟ اگر ایہے حالات رہ ڳئے تے یقین کرو ساکوں کہیں ٻاہر دے ملک ویزا نہیں ݙیوݨا۔ پوزیشن اے ہوسی کہ ساݙے تے پابندی ہوسی۔ یار، کجھ مہربانی کرو۔ تے اے جیڑھے دوست دھمکیاں ݙیندے ٻیٹھن پاکستان اچ، تاں انہاں دے بھیݨیں، بھرا، رشتے دار سارے ہن۔ اے ویڈیو بݨاوݨ دا مقصد ہی میݙا ایہو ہے جو بھئی اگر انہاں دے ورثا تک، انہاں دے رشتے داراں تک اگر اے ویڈیو نہیں پہنچی تاں میݙے توسط نال پہنچ ونڄے جو انہاں کوں او سمجھا سڳے۔ تے جیڑھے پاکستان اچ انہاں دے رشتے دار رہندے ہن، بھرا رہندے ہن، جیڑھے انہاں دے گھر دے فیملی ممبر ہن، تاں کم از کم اے انہاں کوں سمجھاون تاں سہی کہ یار، اے کم کوئی اچھا تاں نہیں۔ اساں اپݨی نویں نسل کوں کی شے ݙیندے پئے ہیں یار؟ ایہے دشمنیاں ݙیندے پئے ہیں۔ یقین کرو، میݙی فجر شام کوشش ایہا ہے کہ جیڑھا اے بھوکی برادری دی تے مریڑی برادری دا راضی نامہ تھی ونڄے۔ میں اپݨے یاراں دوستاں دی وی منت کیتی وداں، انتے انتے جتنی میں کول کوشش تھی آندی ہے، میں او کریندا وداں۔ تے اساں تاں یار ایں بھا کوں مسماوݨ دی کوشش کریندے پئے ہیں، تے تساں تاں یار اس بھا کوں پھوکے ݙیندے پئے وے، اس بھا کوں ولا مچھریندے پئے وے۔ یار، ایں تاں نہ کرو یار، مہربانی کرو یار۔ لوک کیا آکھسی؟ تہاݙے ٻچے کیا آکھسن؟ بھئی ساکوں کیڑھی چیز ماء پیو ݙے کے ڳئے، ساکوں بھیݨیں بھرا کیڑھی شے ݙے کے ڳئے یار؟ جیڑھے ایں دنیا توں ٹر ڳئن جوان، انہاں دے گھر آلاں کولوں پچھا وے کہ انہاں کوں اس دا کتنا ارمان ہے، کتنا وݙا نقصان ہے انہاں دا۔ انہاں ٻچاں کول پچھ کے ݙٹھا وے جیڑھے یتیم تھی ڳئن، انہاں عورتاں کول پچھ کے ݙٹھا وے جیڑھیاں بیوہ تھی ڳئین، انہاں بھیݨیں کول پچھ کے ݙٹھا وے جنہاں دے بھرا لڳے ڳئے، انہاں بھراواں کول پچھ کے ݙٹھا وے جنہاں دے بازو ترٹ ڳئے۔ اور انہاں ماء پیو کول پچھ کے ݙیکھو جنہاں دی کمر ترٹ ڳئی ہے۔ تساں مزید صدمے ݙیندے وے یار۔ مہربانی کرو یار، اے چھوڑ ݙیو پنگے پوزے۔ تے میں تاں حیران ہاں اس فیس بک آلاں کولی تے ٹک ٹاک آلاں کولی۔ یار، اے جے ویڈیو دے اتے پابندی لڳݨی چاہیدی۔ اگر تھوڑا ہک خون نظر آ ونڄے تاں فیس بک آلے اعتراض لا ݙین۔ جو خون آلود دھمکی ݙتی ونڄے تاں اوندے تے کوئی ایکشن کونی۔ کم از کم اے جے بندے the account بالکل سیز کر ݙیو۔ جیڑھا بندہ سوشل میڈیا تے جے دھمکیاں ݙیوے، اوندا اکاؤنٹ ہی سیز ہووݨا چاہیدا ہے۔ ساری ذمہ داری ساݙی وی نہیں، کوئی سوشل میڈیا دی وی تاں ذمہ داری ہووݨی چاہیدی ہے نا۔ انہاں دی کوئی ذمہ داری کونی، انہاں دی وی ذمہ داری ہے، ساݙی وی ذمہ داری ہے۔ بطور شہری ساݙا حق بݨدا ہے، ساݙا فرض بݨدا ہے کہ یار اساں اس چیز کوں روکوں۔ جی دوستو، ویڈیو لمبی تھی ویسی تے دوستاں کول میݙی گزارش اے ہے کہ یار، میݙے تاں اے ݙوہیں واقف نہیں، میکوں نہیں پتہ کون ہن کون نہیں۔ اڄ کل سوشل میڈیا دے اتے انہاں دی اے ویڈیو چلدی کھڑوتی۔ تے تساں کمنٹ پڑھ کے ݙیکھو، جیڑھے دوست کمنٹ ݙیندے ٻیٹھن نا، او ایویں سمجھ پھوکے ݙیندے ٻیٹھن بھا کوں۔ بجھاوݨ والا کونی۔ کمنٹ پڑھ کے ݙیکھو، یقین کرو لوک اس تیلی لیندے ٻیٹھن، اتے ایویں سمجھو بھا ٻلدی تے پٹرول سٹیندے ٻیٹھن۔ یار، ایں تاں نہ کرو یار، مہربانی کرو، انہاں دی حوصلہ افزائی نہ کرو، حوصلہ شکنی کرو انہاں دی۔ اے دشمنی کوں تئیں ختم کرݨ والے پاسے آؤ یار، اے دشمنی کوں ودھارا نہ ݙیو، اتھائیں مکاؤ اس کوں۔ جی دوستو، کیا آکھاں ہݨ میں، میݙی سمجھ اچ ہݨ میکوں الفاظ کونی جیڑھی میں انہاں کوں مزید کوئی سمجھا سڳاں۔ کل ملسوں دوستو انشاءاللہ وت ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔